هسه شلونك متشن الشرطي؟ هم تاخذ وتنطي؟ ولك جيبه جيبه. ها شنو، وين راح؟ لا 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 لا. وحدي باعوا. لا تضوجون، وقلنا لك جزاء يا عمي، ليش تعاند؟ فينيسيوس اموت عليك، فدوى سمارك يما. وقلنا لك لا تعاند لا تعاند لا تعاند، مو قلنا لك لا تعاند، احنا نفوز الريال، احنا نفوز. بيسينيوس يما، هاي جول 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 يما، طق رقبته، جول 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 جول. فيسينيوس فيسينيوس، وخلونا حكم بين السمر والبيض. وقلت لكم الصبح بس انتم بتعاندون. يا يابا يا يابا يا يابا يابا. ابلع. دفاع برشلونة الليلة، سلم علي وقل لي سلام. شوف تدرون يعني اني من خلصت اللعبة دقيقة 89 صعدت فوق نمت شوي، نعست. البقاء بحياتكم والله يجون اصابكم، وهي هاي الدنيا. انا قلت لكم الصبح اذا اصرح يعني خلص، اذا اصرح خلص، البقاء بحياتكم. يعني عليكم الله لا حد يضوج، هي هاي الطوبه. يعني لو خسرانين الريال، الله عليكم شو تسوون بيه؟ وحتى مشجعين الريال يقلبون علي، انت صرحت بفقرتنا، بس انا بصرح على الشغلة لازم تصير، اذا ما يصير يدرون بي ريال مدريد ازعل عليهم، يدرون وانا زعلت ثقيل، فقلت لهم تفوزون اليوم 2، فما خيبون ظني، قالوا ساعدونا نجيب لك فوق 2. زين، فرجاء زعل ما نريد، البقاء بحياتكم، الله يجبر مصابكم، وهي هاي الطوبه، اليوم الك باكر الي، واثنين نذبح طيلي. نو يا بلا تضوجون والله العظيم، وانا احبكم وانتم اخوتي واهلي وناسي، بس انا احب خب هذا فينيسيوس، انا عرفته عرفته عرفته، قالوا لي علي، قالوا لي سهلة. مبروك لجمهور مدريد جميعا، الف مبروك لجمهور مدريد الملكي الابيض، ويعني وجمهور برشلونة اخوتي واصدقائي، وانا احبكم واموت عليكم والله، بس انتم تعرفوا يعني مشكلة، هاي مشكلة كبيرة، يعني ولا واحد ولا اثنين ولا ثلاثة ولا أربعة ولا خمسة ولا ستة ولا سبعة ولا ثمانية ولا تسعة ولا 10 11 12 13 14 15 16 17. يقول أنا ما أشجع هاي. اشتاق لك. لا هاي شنو هاي؟ شكل هاي شنو؟ هذا هو علي. هو هاي شنو؟ فينيسيوس، هذا ضيف فينيسيوس. شو اسمه؟ فينيسيوس. والله عيد لي. فينيسيوس ضيف. علي. اقول لك.